تەماشەوان و بینەرên تۆرا ئاوات دەم باش. ئەمێ خەلەکەکە دوێمی لەسەر دیرۆکا خۆیان کوردی بدن. خەلەکە مەیە بووری کوردستان سەردەمێن کە ڤری یەکەم ناردەبوو. نەها خەلەکە مەیە دەدوێ بە سەرناوێ خویاکردنا کوردان لە کوردستانê û Mezopotamyayê de. Destpêka Kurdan, nîşanê hebûna Kurdan di dîroka meya herêma Mezopotamya û Kurdistanê de. Ji xwe dema wan behsa dîrokê bikin, divê em behsa jêdera bikin. Ber got bê jêdera dîro dimên tune çîrok. Lewra vê cemê behsa jêdera û cih û demê jî bikin. Niha navê gelê Kurd Kurd e. Gelo di dîrokê de bavkên me bi çi navî bûn, ew bavik kî ne û kengî hatine xuyakirin, em ê wê lêkolîn bikin. Spey zer di pirtûka xwe ya bi navê gelê Mezopotamyayê de çi dibêje? Dibêje gotî yanî ham jî birîn Cûdî. Gotî bavkên Kurdan e. û kî jî sirvî gotina wî erêtkê dîsa arkeolojin û dîsa lêkolînvanin ê mîna Sîmka Noy Kramer û mîna John Cameron. Ew jî dibêjin rast e Cûdî yan gotî bavkên Kurdan e. û çi jî dibêjin divê gotî li herêma Mezopotamya hatine xuyakirin beriya Someran. Dibêje çima me got beriya Someran? Ji ber niha dîrokzan û dîrok tev dibêje di herêma Mezopotamya de gelê yekem hatî xuyakirin gelê Somer e. Wilo di navendê xwe çandî de û lêkolîna de wilo dibistan û perwerdê xwe de ev desthilatdarê li ser xaka Kurdistanê ev ê dagir kir wilo peya dikin. Lêve em got va arkeolojan dibêne gotî beriya wan e. Yanî Kurdî beriya wan e, wek hema gotî spey zer dibêje gotî bavkên Kurdan e. Samuel Kramer ew jî pirtûkeke wî heye navê ne Depên Somer yanî tabloyên Somer. Ew çi dibêje? Dibêje gotî ji çiyan peyabûna hatine xwarê beriya Someran. û xala herî berkêj niha bajarek heye herî dîrokê de navdar navê wî ne Somer e. Somer û navê Someriya Somer hatiye. Samuel Kramer dibêje gotiya bajarê Somer avakirina piştî goştiya peyabûna. Weke em zanin gotî 7000 sal li ser çiya hatine xuyakirin sewalvanî dikirin, kedîtkirin û piştî 7000 sal xweberdana xwarê 5000 sal wana û wek me gotî di serdema Neolîtîk de ya goj 9000 heta 5600 beriya zayîniya divê serdema Neolîtîk de xeleka bûrî me behsa gundê gul Kurdistanê bi nerdê de hatine dîtin me kir yanî gotî çiya peyabûna hatine xwarê deşta ew gund ava kirina û ji wa gunda jî berfireh bûne û xweberdana başûrê Mezopotamya gihane heta Kendavê. Gihane heta Kendavê û dîroknas hemû dibêjin divê wa gotiya bi xwe re pêşketin aniye. Bi xwe re çandinî anîne û peyakirina herêmê hatine wê herêmê şehristanî li vê derê ava kirine. Neîm Fereh pirtûkeka wî heye dibêje nîşandanên şehristaniya cîhana kevnar. Tê de çi dibêje? Dibêje Somerî Sobaro ne. Wem tev zanin jî got Sobaro jî bavikekî me Kurdan e. û dibêje Somerî û Sobaro her du jî gotî ne. Her du jî gotî ne. Yani her du jî cûtî ne, her du jî bavkê me yê Kurdan e. Samî Seîd Ehmed pirtûka wî heye dibêje Somerî û kevnetura wan ya şehristanî. Çi dibêje? Weke em zanin gelek bajarê Someriyan hene
مینا اور و اریدو و اوروک و سیبر و لارسا و لاگاشه دبیجه اف باجار سوبرینا سوبریا اف باجار آوا کرنا دیسا سپایزر دپرتوکا خدا یا بناوه گلی موزوتامیا دیسا بحث که دبیجه دناب تابلوین سومریان دا دی تابلو هاتنا دیتن نوا تابلو دا ناوه کردی کر خطک دی تیده هاتا خویا کرن او ناوه کردی کی بون او گوتی بون یوجه ناوه کردی یو ناوه کردی هاتیا او باب کی مه گوتی او گوم نهاما گوتی پیابون حرما مزبوتامیا ولوجی گلک جیدر هنا جبر گراسی دیروک خنود که وشکو کاری ما دیروک نازف کرده و ام دیروک لیکولین بکن و نوکرنای ناز بکن و جدرابینن لیکولینه رکی کرد هیا ناوین حسن کاکایی هیا پرتوکاینا کردستان و نتوا کردی چد بیجه دبیجه سومری کردن یعنی دما گون هاما گوت سومری سوبرینا و سومری بریا گوتی هاتنا و باجر آواکنا دلورات بیجه سومری بیجه کردن ارکولوج بهنام ابو سوف دکتوری زانینگها کمبردج یا بریتانیا 1960 دا چد بیجه سومری اجدوره سوباریان هاتنا یعنی هرما سوبریا هاتنا هرما سوبریا وکا امدان کودرا هرما باشوره کردستانی و باکوره کردستانی و درن حتی رهلاته کردستانی و وجه او سوبری تبلی بابکی می خوری بوا و حتی رجابای کردستانی دبیجه سومری اجدبرین سوبارو هاتنا چما ما ابخال گوتن جبر ما کوناتیا هینا گلی کرد مداخویا کرن وکی ترکیجی زانیاره کی دی ارکولوژی کی دی هیا ناوینا پروفیسور روبرت جون بریدون چید بیجه گلی کرد عین بی گلی کرد لی ازانم کو بحثا گوتیات کی گلی کرد بریا 10,000 سال بریا حمو ملطان لهرما مزوتامیا هاتی خویا کرن و درباسی وربوا و چاندنی کریه 10,000 سال چاندنی کریه و جغین ولوجی دبیجه بریا 12,000 سال پیشسازی یعنی صنعت و هنرجی بکار آنیا یعنی مهاتنا کوله امهاتنا سردمه نه همه نیولیتیک تنی بریا نیولیتیکی امهاتنا میزولیتیک بر امزانو گم میزولیتیک 12,000 سال حتی 9,000 ساله بریا زینه و اب جامعه پروفیسور روبرت جون بریدون چید بیجه به کردان 10,000 سال بریا زینه چاندنی کریه و 12,000 سال بریا زینه پیشسازی کریه امورنا پرتوکا روناک بیره کرد رئیسدار عبدالله اوجلان یه پرتوکا مانیفستو و شهرستانی دموکرات چید بیجه ته گلکی نرخی گریم رازا یه خرابرش کیده دی و جوی گریم رازا لیکولینت که و سرد آخفه و خالا بارکشته دا گلک ناب و بیجه کردی آنینا دبی هنگی اب گوتنه کردی گریم رازا الجمعه باکن کردای کونار یه خرابرش که اب گوتن دهاتنا بکار آنین و کامزان خرابرش که بکوینیسی که هری ماره ها و عرفای وانا در باکره کردستان و دیروکای دیگه 12 سال بریا زاینه چه گوتن مینا جی حتی هات به جی ارد جن روش برا مر سول نو گا گران مش و خدا و ویرنگی بالصدا هكذا بهذا عرب بالصدا قوتنين كردي هنا دي قريم رازادا دي خراب رش كده هاتنا ديتن وهي اموا قوتني كردي حتى ايرو اموا بكارتين لو رابجا خويا كرنا قالي كرد سر خاقاوا
د مۆزۆپۆتامیا تایبەت د کوردستانێدا کەڤنارە و دوورە و جامێرێ هادی العەلەوی دەبێژێ دەبێ هەزار جاری مخابێن ئەو کوردەی خودیە وێ دیرۆکا درێژ ئێ بەریا مڵەتێ عەرەب و بەریا مڵەتێ ترکا لە وێ دێنە سەر خاکا خۆنە و ئەو مڵەت هاتنە تێنە قڕکردن و بێ وەڵاتن و ڕووناکبیر ئۆجەلاجی دبێژێ بێ ئەو مڵەتێک کەڤنار دیسە پرتوکا خەیمان بیستۆدا و ئەو مڵەتێ خودی چاند و خودی شەهرستانی ئیرۆ چانداوی مخابن د نەقەبات د کەلبەتانادەیە یعنی تێ جووتن و تێ قڕکردن سەرناوێ گوتنا کورد مەگۆ دەستێکاوێ گوتی و مەگۆ شوونوارێن سۆمەریادا کورتی هاتیە دیتن ئەو ڕاستیا وێنایە ناوێ مە کوردە ji کورتی هاتیە جبەر چمانێ جەرنۆ دوی لە هەلم لە پرتوکا خۆیا بناوێ دیرۆکا خۆریان و شارستانیا ئەواندا چ دبێژێ بێناوێ خۆریە خوردیە خوردی بەجە تیپا ئەخ و ئەک پەفتێ گوهارتن کوردی هێنگی هاتە بکارانین لێ ئەو دبێژێ خوردی خایێ دکێ کا بەجە دبێژێ خوردی واتایە چییە بێلەشکرێ هشیار بێلەشکرێ هشیار و ڕاستیژی گوتنا خوردی لجەم مە کووردا گەلک پیرۆزە چما پیرۆزە بە میسۆلۆجیا مە کووردا بەگرێدایە بە ئۆلا مە کووردا بەگرێدایە و مەسەلەتا ڕۆژێ هەنگی لجەمە پیرۆزە و ناوێ ڕۆژێ ناوێ یان ڕۆ یان خۆر و حتا ئیرۆ لجەم برایمێ سۆڕانی ناوێ خۆرە هێبین خۆر هەلات و خۆر ئاوا و ئەو گوتنا خۆر لجەمە vêja lêkolîna zimên min kiriya bûwe xord û ew xord bûwe kurd çimanê ji ber hertim birayemê sorî piştî tîpa ra dayê tênin çilo yanî xor bû xurd û çilo da piştî rayetê niha em bi zaravê xwe yê behdînanî em bêjin pir ew dibêjin pir em bêjin bir yani bir ew dibêjin bird em dibêjin gur ew dibêjin gurd yani hema her irtîpa da piştî rayê hatiye vêje li gor lêkolînê min ew xorama bû xurd û ew xurd bû kurd û wilo jî navê Xwedê yê pîroz navê wîna xordad bû carê xordad bi demê re bû Xweda û bi cembrayê sorî bû xwa û ronakbîr ojelan di tişta dibêje ser vê ve her du bêjeya bêjeya kurdî û bêjeya Xweda dibêje me got bêjine me kurdê cûtî bêjine gotî û lewra li cem navê Xweda li cem îngilîziya we ged yani ew weke me sta gotî we ged em bê Xweda wekî dijî dibê navê me kurda kortî kor navê çiyaya yani kesê çiya miletê çiya û bi rastiyayê koka me kurna em ji çiya hatine yani ev navê kurdiyên ha got bûwe kurdî di gelek qûnaxa re derbas be cana tîpa xaya cana tîpa gaya cana tîpa kaya lê dîroka wê dirêja bi di hezarê salaya heta got navê nûka bûwe kurdî li cem bavkên me yê kaşî min jî pirtûka xwe ya bawa ba dergehek bo dîroka Kurdiya Kevnar de min jî ev lêkolîn peya kiriya û mamosta Selawat Gulyamov jî di pirtûka xwe ya Ariya Kevnar û Kurdistana Mayînde da û lo jî mamosta Ahmed Mehmûd Xelîl jî di pirtûka xwe ya Pêşiyê Kurda da û lo jî mamosta Mehdî Kakayî
و محمود مندلاوی و گلک لیکونین دیروگناسی می کردی پایا کرنا دوی گوتنا کرد لجم بابکی می کاشیب که هدیب کار آنین و چاوجی ویجا هیجانو گهدار اندلاو تماشاوان هیجا دوی دماغو کاشی پشتی جودیا پشتی گوتیا کتنا هریما موزبوتام کاشیش و هریما کرمانشاهی هاتنا ولایت کردستان هاتنا و دولت آبا کرنا 1500 سالی بهتر مایا و کاشی گلک خورد بون خودی شهرستان بون جنگادا و دشارادا جی و ملت حمودش کاندن و کردستان جی رزگار کرن و حتی موزبوتامیا جی رزگار کرن جی ایریشه که ایریشه هیتیا و یه اکادیا و یه ولوانا وجد بی آوانا سومر و آکاد پایتختا آکادیا یا و سومر پایتختا سومریا هر دو وگریدن هر دو کرنا هریمک ناوی هر دو هریمک کرنا یک چه ناولی کرن کردونیاش هنگی اب کنگی کردونیاش 1700 بریا زاینه ناوی کرنا کردونیاش و حتی بجا خدای واجی خوریاش هبو خوریاش یعنی کردیاش هبو و گوتنایاش یعنی آش یعنی خوش گلک پیروز زمانی کلی چنده کردیده و حتی ایروز گوتنا آش گلک خوشه آش نوش خوش همو جفاتیه و حتی ناوی خوارنا خوششی جم کرده می زردشتی ناوی آشم ده ججنه خدا ده هلکفتنه خدا کارتانین شهی خدا نخواستم ججنه مزنده ناوی وی خوارنا وی آهنگا وی ججنه ناوی آش بو حتی ایرو امنا دیو باوی ما دی بیرامن مدگو تا خوارنگا جه خوارنی مدگو آش خانه یعنی جه خوارنا خوش آش خانه وش خو بجا ناوی آش یگو ارجی دهیری ناوی جی و آش ویجا او کردونیاش او هنگی دما باکی می کاشیده بو 1700 سالی بریا زاینه هریما سومر و آکاد حتی بکن داوی به کردستانی بگریده بون لی ناوی وی هرمی کردونیاشون دولتا کاشیش و کاشی بو هنگی شو که امزان ناوی کردستانی هنگی نبو کردستانی که 1100 سنجره سلجوکی ناولی کریا لی ناوی دولت کاشی بو لی هریما سومر و آکاد حتی بکن داوی حتی بخلیجی ناوینا کردو نیاشون و او کاشی مجهیجانو اوی بابکی ما کرده 600 سالی ماندوی هرمی دا او هرم حمود بن چاندا کردیده و حتی بکن داوی باشوری عراقی باشوری موزبانتامیا حتی باکر حتی بکردستانی تب بندسته کاشیاده بو دیوکا امزانن دبر کاشیارا بابک نامه دی ترکی جی هبون مینا لولو مینا خوریا یعنی هوریا وانا لی آلیه بهتری باشوری کرکوکی حتی کنداوی حتی ادگار اولاد کردستانی همو کاشی بو و کاشیا خودگانده حتی روژاوهای کردستانی جی فرهنگا کابلمانه عربی هیا ناوینا فرهنگا دولتان ملتان باجاران کمشیرین بلدان یا بلده فرهنگا بلده و وکی ترکی لیکونیوانه کی ترکی جی هیا جان موری دوران پتوکا خویا نامین کوچکا ماری قصر ماری ده چه دبیجن میرشینک هبول هرما شنگاله ناوی وینا کردابو اب دیروکای دگه کنگی دیروکاوی دگه 10,000 سال حتی 1000 سالی بریا زاینی او دبیجن پایتختاوی شنگال بو او دبی او دوله او میرشینا کردا پیشکتی جی بو خودی رول و شهرستانی بوجی ده هرمی دا ام چید بیجن ام ناوی گوتنا کرد دیرو که نخویا کرن پشتی ما دما ویا دریش جهین و خویا کرنا گلی کرد ده هرما موزبتام یا ده خویا کرن پرتوکا آناباسیس یا اگزینفون یونانی
گەشتەیە یعنی واتای یۆنانی گەشتەیە هەزار لەشکری یا ناودار گەشتەیە هەزار لەشکری یا ناودار یۆنانی ناوێنە ئەناباسیسە ئەو ئەگزینفۆنە یۆنانی ئەفسەرێک بوو ضابطێک بوو لە ئارتێشا یۆنانیە di şerê Exmîniya yê dibêjin şerê Mîdî naviya şerê Mîdîya di şerê Exmîniya û şerê Yûnaniya da dîl hatibû girtin lê dema got Yûnanî bi ser ketin û Exmînî şikestin zindan vebû ew egzînfon û hezar kesê hevalê xwe zindanê derketin û çûn guherîne Yûnanê di ku ve derbas bûn hêjano di Bakurê Kurdistanê ve di herêma Rohilatî Cezîra Botanê derbas bûn. Çi dibêje pirtûka xwe da bêje min gihane herêmekê navê wê herêmê Cezîretayê Kardo e Cezîretayê Kardo yanî Kurda û li wê de miletek hebûn digotinewa Kardoxî kengî bû 401 beriya Zayînê dibêje ew milet kete pêşiya me de me bi kotek xwe ji wan xilas kir bê gelek ji me kuştin bê miletina kesê wa mêr bûn kesê wa gir bûn şervan bûn divê em şikandin û em terqihin û berê me kete derya reş de û me bi reva Xwedê me ji xweşdestê wa xilas kir bê navê wa Kardox bû 401 beriya Zayînê ev jêdera Anabasîs ya egzînfon wekî di Tirkiyê jêder gelekin nûka ser destê lêkolîvanê Kurd û dîroknasê bi wijdan têne xuya kirin yanî gelê Kurd ne wilo wan hatiye ne wilo wan daya weke va dagirkera wan dakirî ne dîroka wa heye şûnwarê wa hene û hebûna wa heye û şehristaniya wa heye mînak dewletek kaltî heye paytexta wê Wanê bû gotinê Toşeba Wanê ew kaltî cana jê îngilîziya û aşûya navê kira Orartu ciyayê agirî yanî Ararat e bi Kurdî Ararat e agirî yanî ara ew jî bi Kurdî ye lê ew bi xwe kaltî ne kaltî jî ji Kurdî navê wa ji Kurdî hatiye Kurtî bi naviya jê hatiye pertûka Lîbrex heye Lîbrex pertûkek çêkiriye bi taybet ew kaltî kengî ne 1300 beriya Zayînê heta 700 beriya Zayînê tevlî dewleta Mîdî bûne ewa 1300 heta 1700 nîzîka 600 salî me ye navê wa kaltî ew kes jî bavkên Kurdan e pirtûka Lîbrex navê çi ye bijê kaltî ên got Kurd neviyên wan e yanî tikêjê de navê pirtûkê xwe jî wilo ye wekî Tirkiye jî pirtûkeka dî jî heye serhebûna me Kurdan di xaka me de beriya veqa mileta tê diyar kirin em zanin birayê me ya Arab kengî hatine 600 û sih û nihê Zayînê ketine Kurdistanê de em vê yekê zanin û Tirk em zanin got 1020 nûka hatine ji xwe Fariz jî mîreşînek bû navê Bextîriya bû ya Parsiya ew jî bin siha Mîdîya de bû ew jî arîne ew jî pismamê me Kurdan e ew jî ser xaka xwe ne lê birayê me ya Arab wê Tirk ew piştre hatine û nû hatine lê beriya wa va me jê de dana xakin bêj kengî ve Kurd herêma xwe ne di Kurdistanê û Mezopotamya de ev pirtûka dî Tirkiyê ya Mînoriskî fêfê Mînoriskî pirtûkeka wî jî heye çi dibêje dibê Kurd neviyên Mîdiyan e wêjano em bi Mîdiya gelek serbilind in nexwazin bikeye xisarê Mîdî ev dewleta Mîdî 728 heta 549 maya û herêm seyê pêşxistiye nexwazim ser destê keye xisar aramî kiriye herêmê de
پیشخستن و براتیا گلا وشخوا وكونفدراسيونا ميدي بهستيا يكيتيا ملطا لما قو كي اخسار حمو كرنيات و بهافرا كومك يكيتيك تشكرن و دولتا آشوري شكاندن كنج شكاندن 612 بريا زايني شكاندن و هيرودوت جيت بيجي ودياكونوف جيت بيجي وقالك دبيجن وقال الاسكاري برايم عرب جهانا وشويه كردا جهانا ويا ارمنا جهانا دبي كي اخسار بويا كيتيا ملط جد دستلاتداريا آشوريا رزقار كرن وادبيد ارمانجا كي اخسار نداگر کرنا آشوریا بو آرمانجا که اثر آزاد کرنا میدیا و ملتا بو جه که اخسار جه آشوریان و گله جه درد بجند به که اخسار کاوای حسن کارا و پادشاه آشوریان او زهاکا یکو نبی ایش هار اوکم هنجر به ایزی هر اوکم و یه بید بوزهاکم و بوزهاک نهرینا بش خوزهاک او نایا و کی اخسار کاوای حسن کارا او میدینا اویگو مینورسکی دبیجه کرد نویین میدیانا اب چه دیروک ما بحث کرد؟ اب دیروک تم مگوتی جانا مبعثا 1300 كريا مبعثا كالتياجي كر راستا مبعثا ميدياجي كر حفصلي بريا زايني لي وكا أمزانن قالي كرد نها تيناس كرن بقالك قالي نجادا آري ونجادا آري كان يهاتي خويا كرن ندما سو مرادا ندما قوتيا داشي ندما نيولوتيك ومزلوتيك هاتي خويا كرن 1700 بريا زايني چه دمي دماغو ملط جي كردستاني كوچ بربونا يعني نام بحثا وقع ملطا كر الغور نجادا آري أو قام ملط وكرد بسمامي هبن نام إن آريا 1800 نجادا آري چه بويا قوتنا آري جان هر بيش آرا آگرا ان بينا قوتنا کا قوتية سومريا يعني أرد يعني بعدي هاتيا قراندن آري مقو 1800 بريا زاينينا لي بشي واهنا ببشي سركن بشك هيا هندو أوروبي يعني ها أوروبا تف لشاش اللي قلنا ينام نبياتنا هندو أوروبي جبر نجي هندي هاتنا لا رموز بوتام ياتشونا قلت بانا آري أوروبي وراستر بانا بنجي هندي هاتنا رموز بوتام ياتشونا جكاكليوي هريما كردستاني شونا ودبار دوراينا نقابات جمي دجلي أبامزن ونقابات جمي فرادة ودوراوي جهور شونا نابي كنا هندو أوروبي قرقنا بي آري أوروبي بانا جبر بشي أوروبي يآرينا وقت أمزان أوروبي كينا هيتي جبرقو هيتي جمزانقو الهريما ميا باكوري كردستاني بايتاتا وانوشابو دستپێکاوێنا پشتەبوو هاتۆشە و دبێژن دبێژوێ هەرێما دەریا ڕەش پشتی ئاریە ئاری چوونەوێری بەگەرانە هاتنە بەجا دەوڵەتە هیتیت ئاواکردنا ئەv کینە بێژنەوە هەندوو ئۆڕۆپی هیتیت و ژغەینا هیتیتە یۆنانی ئینگلیزی فەرەنسی ڕۆسی چیکی بۆڵۆنی ئەبنەتەوەی نهار ئۆڕۆپا و جەرمانی فنلندي إيطالياني حمو أوجي كوكاواج كردستاني موزبوتامي 1800 شونا بيدري وك أمزانقو ناوي جرمانيا دويج ألمانيا هاتيا شو تيبا إج دبي إي جيرمان إيرمان
وش خو مزانجي جو بارتيكا كنازي هبو لجرمانيا لألمانيا يا هتلر أويش خورا چند و دیروگ و بنگها آریا کرا آلمانش و نامه بو پیک بینه و حتی او سمبولا سر ملیوی و اوا دخیزه ده هودورا چوی و شکستی کردستانی بربو دبی کوکا مجی آریا هتلر بخوا دگو ام آرینا و جرمانی بی آرینا بشه دوی یه آریا ناوی وانا هندو آری يعني أفشيت بهندو آري بر آرينا چونه هندي يعني أوجي 1800 ميزوبوتاميا وهرما كردستاني دركتنا چونه هندو آري كينا أو ملادين هالويدي لهرما هندو سندينا أوجي آرينا لبجا هندو آري أوجي تينا وقتاندن كينا هندو آري سه بشي واهنا سه كومكي واهنا كومكا كفن كومكا نافين كومكا نوجن هندو آري كفن كينا يعني إذا بجم شاشة واتكنا هندو آري كما ميتاني نه هندو آرينا ما ميتاني آرينا الهرما موزبوتامي أنا ميتاني نچنا هندي ميتاني سخاكا خمانا أم إيرو نبي ميتانيان زمانه مزارا بما إيرو ميتانيانا أم نه هندينا هندي آرينا قالك أم نقصد معنا ناب هندي آريالا نا أوين هال هندي أو هندو آرينا نهم ناب نتيجي بيجن غيني ميتانيا كاشينا هندينا كاشي الهريما ما كردستاني مزوتاميانا ميتاني كاشي خوري يعني بنوا خوري چندا عربا دو خوري سوباري كالتي گوماگوتي مانایی گوتی ما گوتیش کو هندینا لولو و کاردوخ و نایری اوانا دخنا جکومکا هندو آری یاک کون یعنی گر کناوی هند بابا نبو بانا کومکا ناوین یا بجنی هندو آری سنسکریتی میدی فارسی و نوکانه هندی ابیا ناویه هنديت كبينا كونكا نافيندا يا هندو آريا دا و كونكا نوجن يا آريا يان تيبت يا هندو آريا كينا كردي مهي إيرونا قالي كردي إيرو پشتيگو وقع باف كيما باندورا خو هينا خو هابونا خو كردستان در راي خو بردانا عرضي إيرو أم كردي إيرو هجمارا ما 7 مليون بهتنا أم نبيه وان باب كانا يبقى مسرخاك أخوة أم كردي إيرو نبيه وان باب كانا جمار بين آلية نوجان وزغينا كرداجي قالي كردي تاليش وبلوش وأفغانستاني وتاجيك أوستي باكستاني وبنغالي أبجي هندو آريا نونا يعني أبجي نبيه وكسيقو ما هنكي بحثا واكر بابتاما نعم بافكا بهجميرن بابتاما أم هينا خوياكنا كردات كردستاني موزبوتاميا بدنا خوياكنا دولة بارا ما هنكي بحثا كاشياكر ما بحثا ميتانياكر ما بحثا ميدياكر ما بحثا كالتياكر ما بحثا غوتياكر وجغين دي بافكي ميتر كي وما بحثا خوياكر يعني إيرو أبملت نبيين وانانا نبيه معنا أو ملطيه وما بعضي خورينا كردبون نأبونا أب ملطيه حاجي ليبونا بابكس ما حموارا إيرو أم حمون نبيه وانانا نبيه واحد هري ما موزبو تام يادبون أو يقول مشكرة كرن ما يقول يقول نعم دانا خويا كرن ما قلت أب أوروبيا بيشكتي أبا خودي شهرستاني نها قلق چاندا موا نزيكي هوا قالك شاندا موانيزكي هوا قالك بيويما قالك بيشجرو باشكر دزماندا قالك واتجي نيجيكي هفدويا أب خود بي قالك لي كل نفاني نوا خود بينش كردستاني نا كرواتيا دناب
روشنبیره کرواتیا دا باشکایا بیجن کوکام ام کردل کردستانینا لکولینوانکی وان هانا بینای برامن نامک بینی در رساله لکولینک بکر سر کوکا کرواتیا گریدا بو به کردستان و کرداوا دما هی سوسیالیستی یکیتیا سوویت دا لی مخابن هنگاگو کرواتیا نسر بخوا او لکولینای هاتا وندا کرن لبن نجبر جواندیه وابو او دیرو زلابر خویا کرن نو کان هاد زانینگه هادا او خو ما مسای زانینگه هیا لکولینای پایاد بید بیجه کرواتی کردن او یکی دیجی میجر سون جید بیجه ام ساکسونی امزان ها ساکسونی بریتانیانا گور حقا نشاش بم به ام ساکسونی یه ایرو نویین وان کرده کالتینا یکو مگودی 1600 حتی نزدیک 700 بریا زاینی به ام نوی وان کرده کالتینا امش کردستان هاتنا به ام بیجه پشتی آریا پشتی پیلا و کوچبریا آریا لکرسانی بر اروپا 1600 نخوشی بویا پشتی وی نخوا کوچبر بونه چونا هریما انگلترای وادرا نها نوکا دلیکولین خود بیشن ام نویین و کرده ساکسونینا ویری دیورانت پرتوکاوی هستو دبشکی جوانا دا دبیجه نوی پرتوکای چیروکا شهرستانیه چه دبیجه جرمانی اوین هما بحث کن بحثا المانیات که جرمانی بکوکا خوا نویین کالتیانا مثلا قارولا کالتیا هیا نویه کالتیانا هنا او جی کردستان کوچبر بونا و هاتنا چونا جرمانیا چونا المانیا وکا امزانن جی و گور مدیروک جی خواندی دروکا اروپا جی راستیاوی جی جرمانی یه هری دست پیکی ون خودی رول بون و اروپا بلاف بون و بون خودی باندور و دولت و میرشین اروپا بکرن خویا او حموچی اوی جرمانی نخود دیسه دبگرن کالتیا و کرده می کالتی یکو دیسه 1600 بریا زاینه هی شخو بیجا و کالتی ام بیجن چما گل کوچبری اروپا بون هنگی ام بیجی بیجن هجانو هنگی دولتا آشوری بو و دولتا آشوری دولتا که نافدار بو بزورداری بستمکاری بتالان بو کشتنی ما گوتن ها باوی دیروکی هیرودوت و مگودیا کانو ویدی حموکات گدو به حق استمکار بون ملاطی میدی خوش آشوریا رزگار کر و حتی او کربون زهاک و آشوریا جی ندشن دولتا کالتی راحت بی چقا بابتی من آوا کالتی میر جی بون برخوری دخستن و شر جی دکرن و در رزگار جی دکرن و دولتا کالتی فرهی بود که حتی ارمنستانی و دیگه حتی نزدیکی هریمان ها بین سلیمانی و کرکوکی لویدر لحشرب آشوریه بون او کالتی گانه حتی روجاوای کردستانی جی ولو جهاتی بون لی آشوریه جیانا و کربو رش و کشتم تالان کرن خویایش صدما ویه که کالتیگره کوچبری اروپا بون خویای صدما ویه که و داویا داویجی کالتی رخواه و قلس زعیبون سردسته آشوریان لی وقت میدی هاتن میدیا شو ندما دیاکو دجی و ندما فرا اورتا دجی دماک یخساج برگو آشوریا میدی دما دیاکو و فرا اورتا دجی گلت تیشاندن و حتی دیاکو هنر به کشتن آشوریا کشت هن به نأسورگونی هرما با کوری سوری کرن هرما باجار من حما بلوید وندایا تربینا وندایا ولو آشوریا کالتی ایشاندن ولو میدیجی ایشاندن لدما که اخساردا یکو طول هلدای طولا کردا طولا کالتیا طولا مانیا و طولا میدیا و طولا وقا ملت دورا واسیتیا و سمیریا
وبابلية حموها هلا وآشوري بس لداروا شكاندن وجد بيجو دويدا ميدا جسدما استنكاريها آشوريا برای ما باقی ما کرده کالتی گله کوچ بری اروپا بودن. یعنی کبناتیا کردان دهری ما کردستانی دا گله جدر هم دنخویا کرد. حتی پرتوکه پیروزی هجانو راستا مخابن شکر ناکن ما پیغمبر نوح یکو 6000 بریاز اینی هاي ما أنا الكردستاني بو نقول أنا بيني واستوت على جودي سرتي جودي ما أنا جودي الكردستاني ده شو هذا بريازيني ما أنا قندك هم نبي هشتي هبالي حتى نهاية هشتي هبالي بيخمر نوح نها تربى بيخمر نوح الجزيرة بوطايا نها ما من بديلو كمناج كردارا وقام زان بيخمر نوح بعد دويميني آدمي زادي ساعية لما قلت بين لهيهات قول مسلمانتي وقول خريستياني وحمو أولاجي لهيهات دنيا سعيد بن آفكر جاي جودي ببنما أو كسب بيخمر نوح وحتى نوح جد بن نوح يعني جيان نوكر يعني آدمي زادي نوكر بشتي بابكي آدمي زادي بشريتي آدم يعني أوجد به كذا هبونا كردار يعني آدمي زادي بسام وحام ويافس حموش نوح يعني وقت يقول أمورنا راستيا قو مسلمانتي وقرآنا بيروز بيجي نخو آدمي زادي سعيش كردايا جنوح سام عرب وجهو أو ناقض نسامي حام أفريقيا أو يافس أما لطين هما قديم مزبوتاميا إما يسرخا كاخوا يعني حموش نوحن ونوج كردا أبقى كردايا وكي تجي قرآنا بيروزي وإنجيلا بيروزي دبيجي جنة بهشت دبيسر عرضة نقابات جميع فرات وجميع سيحوندا يعني الباكوري كردستانيا بآدم جوردك الطيابو يعني باكوك هذا ياكن سرخاكا كردستانيا يعني ناقو أم بجن يعني هكا بيجا باورنا كنش برتوكيخوا هكا بيجا قهاتنا ومهنا بدنا بر رستيا بيت بيجي إنجيل بيروز بخيش بيجي وقرآن بيروز بخيش بيجي بجنات حتى نابينا أدن ها كنا أضنا أخو أدن دكرديا كبناردا يا سومريدا يا جديدا وديا باب كيمي خراب رش كده أدن جنتا يعني جنات جلو ربه هش جلو يدريا وقت كي بيخمر إبراهيم خليل سلابي خد اللي يجو نجادا سامي حمو بيخمرات تنتكي يوكا زردشت وانا هنا وبيخمر سامية تاني أريدكي وإبراهيم خليل كنا سامي إبراهيم خليل نسامية إبراهيم خليل خوش كردستان شوا ده هريما هبا درجة إبراهيم خليل هيا ده هريما درباس قوام شو هريما حراني أو بادشاه نمروز يعني نافي روجي نمرود نمروزة نافي روجي يعني روج بيروز ذكرهم أو جيل هريما هراني بو حتى نقول هذا ليخا هو الحرانية والباكوري كردستانية وجور بيابو نقاني كوجبري باشور بويا ولا چاندا إبراهيم خليل وقوتني وينا وجيانا قال لك چاندا ويا أولي البرمهون داكر كرا نزيك يا كردية نزيك يا بهتريا إزديتيا وكا آبا زمزم وكا صفا وكا مروة بحد باب كيف بيخمبر إبراهيم بابينا قلنا الصفا راستا آزارا لنعبي الصفا يعني صافيبو أو جاي الصفا نهال شغل باشوي كردستاني صفا مروة بهايا جنب إبراهيم إجدي وكمبيسي أو جاي الصفا ومروة أو يقول مكة دم إبراهيم خليل وكرد إسماعيل وقتيجو هبيناينا هاجر إبراهيم خليل درجة قراء أو كرد كشتة بهيبية وهاجر كركي بيربو خدي ولو حسكر آبك دركت وقت جوجي هبو ودستي خدا دور آبي أو عبكوم ذكر أو عبنا زم يعني الكردية زم ده زي شينتي يعني درت كبه يعني زيم الكردية بقول زي يعني شينتي أفرايك زي زمانك وقت جمع زابين مظلوم زابين بشوشو وزي وزلام حموشي يعني شينتي
زي حموشي دو زيم يعني دركبة تقول طاوي او بخو وبدي كركي خو اسماعيل اسلامي خو دلوانام وكي دي تركيجي دقر كابول شو سريك باكر صفا نبي ما قلنا ابراهيم خليل صفا هو اسلامي خو دلبن باشنا حبيبي صفا ابو باكر صفا وشو سريك تقول مرة يعني نشأ اما بيست شندام ياكلي مرة يعني نشأ نبي هر دو قركا وصفا مرة لكن صفا ومروه او جي شندام يا كرديه بجي هجانو ديرو قلق زنجينا ومجي درجي بياتكن نهمتني امنرينا اخو هستي خو بياتكن مجور ابقى كوم كوجي درجي انين ديروغا كردي ولو زنجينا نتواكل وقنتو نانا وق او من نتوانها وق باف كين مي نتوي وق دولتي جيا بايا 12000 سال هاتي قند آبا کرنا وكي تركي قند 7000 سال او ناما قوتي آبا کرنا و 3000 باجار آبا کرنا و باجاري آبا کرن دست بكاينا باجاري سومر آبا کرن وكي تركي باجاري ايدي كركو كشبر نابابتي منسر قوتي آيا خده حسكي خلقا وري ويسر قوتي آبي اب هانا بكورتاي ديرو كاما ازگر سپاسيا ودكم وبهداريا ودكم تماشبان وبينرين تورا آوات ام هيبينما خدمتك خوشكش خو چاندا خورا کربي و اب نامكش داگر کرين مرا كرد نتركيچيانا و كرد نعربن و كرد نتون و بريا و سرقاق خنا دما من خوش و سركفتن بو و دوزاما نتوي